بسم الله الرحمن الرحیم قل ورتو یا من ینجیکم سوک نجات در کئی تاستا فی ظلمات البر پتیرو دوچا والبحر او دریاب کی تدعونو چرابلی تاسو اغلرا تضرعا پا جزائی و خفیتا او پپٹا پرورو لئن انجانا کچرت نجات را کتا منگتا من هازی دی مصیبتنا لنکونن من الشاکرین نخامخا شب منگ د شکر کون کنا قل اللہ ورتو یا اللہ ینجیکم نجات در کئی تاستا من هاد دینا ومن کل کرب او داریو مصیبتنا ثم انتم تشرکون بیا تاسو شرک وید دی اللہ سرام قل ورتو یا هو القادر دغال قدرت والده علی ان یبعثا دا چراولیگی علیکم بتاسو بانی عذابا عذاب من فوقکم دپاس استاسو او من تحت ارجلکم یا دلاندی دخپوستاسو او یلبسکم یا گڑوڑ کی تاسو شیعان ڈلی ڈلی یاو گرزی تاسو ڈلی ڈلی ویذیق بعضکم بأس بعض او سکی باز استاسونا بازو تا جنگ دا بازو عذاب دا بازو سزا دا بازو انظرو گورا کیف سرنگی نصرف الآیات بیانو منگ دلائل لعلهم یفقهون دی دا پارش دی پوشی وکذب بی قومک او تکذیبو کو پدی سرام قوم ستا وهو الحق او داد حق قل ورتو یا لستو علیکم بوکیل نیم زو پتا سبانی زیموار لکل نبین د پار دار یو خبر مستقرن زید ادریدو دے زید قراری دے وسوف تعلمون زرد چپوا بشی تاسو